اي مئا توکي ڪو ٽانڊو لڳي سر کي، اي تو منجهه ته ڪو ماڻهو وارو هڪ به لڇڻ ڪينهي. رنا، لڳي ٿو وري پادرن تي نيت ٿي ويا اٿئي. اي مرين ڪو، اي تڏي ته ڪو ماڻهو ايندو آهي ته ان کي ماڻهو خون بخش ڪري ڇڏيندو آهي، عزت ڏيندو آهي. اي تو جو هن ويچاري ڪهڙو ڌاڙو هنيو ۽ خون ڪيو آهي جو ان جي تو بيعزتي ڪئي. هو منهنجو دشمن آهي. ڏٺي ڪين ٿو وڻي اهو جڙيو. اي نڀاڳا مون کي اهو سڻاء ته هن جڙي ويچاري تنهنجو کاڌو ڪڄاڙو آهي جو تون وڦلين پيو. اي نڀاڳي ردا مون کي اي ته ٻڌاء تون هن جي وڪالت ڪڄاڙي لاء پئي ڪرين؟ اي ڇو نه وڪالت ڪندس، هو منهنجو ٻچو آهي، آئون پنهنجي ڌيء ڇري جو سڱ ان کي ڏيندس. اي شرم ڪر شرم ڪر، ان عقل کي ويڙهي پاڻ وٽ رک نڀاڳي چنڊي. ڀلي ڏاڍو ٺهين ٿو. اي آئون هاڻي هن نڀاڳي جي عقل تي پئي هلان. اري خدا خدا ڪر. منهنجي ڳالهه ڪن کولي سڻي ڇڏ. جيڪڏهن آئون جڙي کي هتي ڏٺو نه ته آئون گهٽ ڪونه ڪندوسانس. اي ايندو، اي هتي ايندو. او هڪ دفعو نه لک دفعو ايندو. هن جو جڙي جو گهر آ. اي تون ڀلي هن جو آڱوٺو ڀڃي ڇڏجانء. اي آئون به جيئري ويٺي آهيان. آء. ڀلي اچي، آء به تيار لڳو ويٺو آهيان ته ڏيانس ڏهي نراڙ تي. اي آء سڃاڻان توکي، تو وڏا خون ڪيا آهن نه؟ هو تنهنجو کائي ٿو جو توکي ڏهي نراڙ تي ڏيندي. اي تون جو نالو ته گني ڏس ته مان توکي نه پورو ڪري ڇڏيان. ها. منشي، او منشي. ڪجاڻو هوندي مرغا. اي جهٽ ڪر سگهو ٿي، سڀئي ٻني وارا ماڻهو گڏ ڪر. پر مزيري معاملو ڪهڙو آهي، مک به ته سڻائي ته سهي. هو سڀ کوهه پورائي پٽ ڪرڻا آهن، جيڪي هينئر سارين کي کڻايا آهن. پر مزيري! اي محسن وڌيڪ سوال جواب نه ڪر، سڀئي کوهه مسمار ڪرڻا آهن، بس ختم. مزيري! مون ته توکي اڳي ئي چيو هو ته اهو تڙ مکڙائڻ ڏي، تڙ مکڙائڻ ڏي، پر تو منهنجي ڳالهه ڪين سڻي. هائو، ۽ اڄ اوچتو الائي ڪيئن بدلجي پئين؟ راڻيا، راڻيا، اي هاڻي توکي آئون پيڙي ڇڏيندس. لڳي ٿو موئي راڻي توکي ڪين چيو آهي. اي ان منهنجو نڪ وڍيو آهي، نڪ. مک تو فون ڪري چوئي اسان کوهه کڻائي ڇڏيا. تو اسان جو آڱوٺو به ڪونه پٽيو، آڱوٺا ٿو ڏسي. هائو مزيري! ماڻهو گڏ ڪيو، منشي سڀني کي ڪوٺي اچ، آئون ٿو سمجهايان ته انهن کي ڏسڻو آ. معتبر جو پٽ ٿي ويو آ. هائو مزيري هائو هائو، ائين ڪبو، ائين ڪبو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.